ዝርዝር ዜና ኣብ ዞባ ጋሽባርካ ዝርከባ ሆስፒታላት ብቕዓት ዝህብዎ ኣገልግሎት ብምግምጋም ንምምሕያሹ ንምስራሕ ዝዓለመ ተመክሮ ናይ ምልዋጥ ዘተ ብ15 ሰነ ኣካይደን እቲ ብጨንፈር ሚኒስትር ጥዕና ተወዲቡ ኣብ መወከሲ ሆስፒታል ባረንቱ ዝተኻየደ መደብ እተን ሆስፒታላት ብልጫታተንን ሕጽረታተንን ብደቂቕ ገምጊመን ካብ ናይ ሓድሕድ ተመክሮታት ቀሲመን ዝህብዎ ኣገልግሎት ንምሕያል እዩ ኣብቲ ሓካይምን ካልኦት ናይ ጥዕና ሞያውያንን ሆስፒታላት ባረንቱ ኣቑርደትን ተሰነይን ዝተረኽብሉ መደብ ህዝቢ ብቑዕን ስሉጥን ሕክምናዊ ኣገልግሎት ንኽረክብ ዝካየድ ጻዕሪ ብዝሓየለ ክድፋዓሉ ከም ዘድሊ በሪሆም ኣዋሃቲ ፕሮግራማት ጨንፈር ሚኒስትር ጥዕና ኣብጸብጻባቶም ሞያውያን ጥዕናን ዝቐስምዎ ፍልጠትን ተመክሮን ኣብ ባይታ ክሰርሕሉ እተን ሆስፒታላት ንዘለወን ጸጋታት ሞያውያንን ንዋትን ብግቡእ ከም መቃርሓ ሚኒስትር ጥዕና ኣብ ነፍሲ ወከፍ ሆስፒታል ንዘሎ ትሕዝቶ መሳርሒታት ብግቡእ ኣጽኒዑ ምዑሩይ መቕረሒ ክገብርን ሕጽረታት ክማልእን ምዑሩይነት ዝርግሐ ሞያውያን ንምርግጋጽ ድማ ጻዕሪ ክካየድ ዝብሉ ሓሳባት ኣቕሪቦም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽባርካ ዶክተር ልኡል ባንቴርጋ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ መደብ ኣብ ዕለታዊ ስራሕን ሓጋዚ ምዃኑ ብምሕባር ምስ ክራማት ከልቀሉ ንዝኽእሉ ሕማማት ንምውጋድ ኣቐዲምካ እኹል ምድላዋት ክግበር ተላብዩ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ከባቢያዊ ድሕነት ንምሕላው ዝተፈላልየ ንጥፈታት ከካይድ ምጽንሑ ይፍለጥ ምሕደራ ፈሳሲ ገዛውን ደረቕን ጎሓፋት ድማ ሓደ ካብቲ ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ እዩ ጋዜጠኛ ዳናይት ክብሪ ህይወት ተወሳኺ ጸብጻብ ኣለዋ ዝተፈላልዩ ዓይነታት ጎሓፍ ኣብ ኣከባቢ ዘስዕብዎ ብከላን ኣብ ጥዕና ዘውርድዎ ጉድኣትን ብምግንዛብ ብውሕሉል ኣገባብ ንምእላዮምን ንምምስራሖምን ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣብ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ዳይሬክተር ኣከባቢያዊ ምሕደራን ቁጽጽርን ወይዘሮ ኣስቴር ረዳእ ዝገሊጻ ዛጊት ንምነባብሮ ህዝብን ኩነታት ኣከባብን ኣብ ግምት ዘእተወ ውሱን ናይ ጎሓፍ ቦታ ስለዘየለ ምሕደራ ፈሳሲ ጋዛውን ደረቕን ጎሓፋት ንምቕርጣው ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ዝሓበረት ወይዘሮ ኣስቴር ቀመማት ብግቡእ ክመሓደሩ እንተዘይክኢሎም ዘውርድዎ ሃስያ ከቢድ ስለ ዝኾነ ናብ ሃገር ዝኣትዉ ቀመማት ብብዝሖምን ብዓይነቶምን ንምልላዮም ከምኡውን ካብ ምምሕዳሮም ክሳብ ምውጋኖም ዘሎ መስርሕ ንምክትታል ዝተፈላለዩ ስራሓት ይሰላሰል ከም ዘሎ ኣብሪሃ ኣብ ደረቕ ጎሓፋት ሓደ በሃገር ደረጃ ክንዛረብ እንድሕር ኮይና ትሑት ንጎሓፋት ናይ ምእካብን ናብቲ ዝግብኦም ቦታ ናይ መብጽሐን እዚ እንታይ ማለት እዩ 55 ሚእታዊት ናይቶም ዝፈርዩ ጎሓፋት ኣብቲ ዝተዳለወሎም ማእከቢ ቦታ ይበጽሑ ከም ዘለው ክፍለጥ ተኸኢሉ ካልእ ኣብ ዘቤታዊ ጎሓፋት እንድሕር መጽኢና 70 ሚእታዊት ናይዚ ክምሽምሽ ዝኽእል እዚ እንታይ ማለት እዩ ሓመድ ቆጽሊ መጽሊ ዝሓዘ ክፋሉ እንድሕር ኮይኑ ነዚ ኸኣ ብግቡእ እንተዳእ ተመሓዲሩ ኣብ ናይ ድኽዒ ኣመሽምሽካ ኣብ መዓላ ክውዕል ከም ዝኽእል ክፍለጥ ተኸኢሉ ካልእ ጎሓፋትና ምናልባት بعينتهم فلالينا بلاستيك نبينو حصين مصيل نبينو طراموز نبينون تخالق قصل مصيل نبينون تاكيبو اي غحفني دلو ازي اقداسنتو انتايو فلالي خان تدا تاكبو خونكا نداغم مطقام وي نداغم نممسرح ابي عدل يخفت مالتيو سلازي زاغيت اب هاغرنا ازي فلالي خاناي مكابن مغحفن كم زيل مالتيو ኣብ ሽድሽን ዞባታት ሃገርና ስነፍልጠታው ምሕደራን ኣተኣላልያን ጎሓፋት ማለት ንዓይኒ ማያት ንሕርሻ ቦታታት ርሕቀት ከተማን ታሪኻዊ ቅርስታትን ኣብ ግምት ዘእተወን ምግባር ከምኡውን ዘቤታዊ ጎሓፋት ቀልጢፎም ስለዝምሽምሹን ንድኹዒ ንምውዓሎምን ዳግም ንምምስርሖምን ሓደ ካብቲ ክፍለ ኣከባቢ ብዕቱብ ዝጥምቶ መደብ ምዃኑ ወሲኻ ሓቢራ መጎሓፍ ቦታ ናይ ዘን ከተማታት ሓውስ ከተማታት ምስተጸንዐ ምስል ናይቲ ብኸመይ መገዲ እቲ ስንፍልጠታው መገዲ ከአደኋሁና ናይቲ መጓሐፍ ቦታ አሰኒና ክሳብ ክፍልና ወይ ሚኒስትርናውን ነዚ ቦታ ዝኣምልላይ ክዋሳእ ከም ዝኽእል ኣመልኪትና ዳርጋ ንሽድሽቲ ዞባታት ዘለዋ ከተማታት ሓውስ ከተማታት ተዋሂቡ ካልእ ኣብዚ ቀረባ ግዜ ኣብዚ መጓሐፍ ቦታ ናይ ከተማ አስመራ በስካሪኮ ዝፍለጥ حنت تكال تتخيلالاو اذا تكال زي انتيا بزيكا حاطينن بلاستيكن حمدن كال زتفلاليو درقن فسستن غحفات تمسرح سلازي ام مغدال اتي هاسيا بغحفات كمص زخيل صعبينات تغبر ابركتو وحده يكونن ከባቢያዊ ድሕነት ንምሕላው ኤርትራ ምዝተፈላለያ ሃገራውያን ትካላት ከምኡን ዞባውያንን አህጉራውያንን ውድባት ብምትሕብባርን ብምውሃድን ብከላ ኣየር ንምቁጽጻር ትሰርሕ ከም ዘላ በዚ መሰረት ድማ ምስ ሚኒስትሪ መጓዓዝያን መራኸቢታትን ብምትሕብባር ናብ ሃገር ዝኣትዋ መካይን ገደብ ከም እተገብረ ገሊጻ
ወይዘሮ አስቴራ መወዳእታ ምክልኻል አካባቢ ሕቶ ቀጻልነት ህይወት ብምዃኑ ኣብ ርእስቲ ብመንግስቲ ዝካየድ ጻዕርታት ህዝብውን ኣብ ምክልኻልን ምዕቃብን አካባቢ ክነጥፍ ከምኡውን ንአካባቢ ንዝምልከቱ አዋጃት ብግብሪ ክትቀመሎም ኣተሓሳሲባ ናይ ምውጋድ ወይ ምክታእ ብከላ ጠቀስ ዝኾኑ ተፈላለዩ አንቀጻት ሒዙ ወፂኢሎ እዚ ከዓ ህዝቢ ሙሉእ ብሙሉእ ተረዲኡ አባይታ ብግብሪ እንተዳእ ተጠቂሙሉ ናይ ባሕቂ ኣብቲ ጽልዋታት ወይ ከኣኒ ኣብቲ ኣብከላ ዘለዎ ተራ ናይ ጎሓፋት ኣዝዩ ክንክዩ ጥራይ ደይኮነስ ጎሓፍ ብሓፈሽኡ እንተዳእ ብግቡእ ተጠቂምናሉ ሃስያ ጥራይ ደይኮነ ዘለዎስ ቁጠባዊ ረብሓውን በዚ ክገልጾ ጸናሕኩ ኣለዎ ስለዚ እዚ ሓድሽ ዝወፀ ኣዋጅ እውን ናይ ባሕቂ ነዚ ርትዓዊ ዝኾነ ምሕደራ ጎሓፍ ንኽስስን ወይ ከዓ ብከላ ንኽጎድል ኣዝዩ ዓብ ኣበርክቶ ክህልዎ እዩ بمخنيات 10 سنة معالتي سماتات إيرترا تستسرع حبرا وقيان وددر 10 مترون لومي 18 سنة بكتما سمرات تخايدو أبت حبرا وقيان لعلوات سبب سلطان منغستن جنبارن كمون كل عدمنت أوتان زوكلو باشحات غصور سبات تساتيفهم اتباعت لتزر سنة تردس استمولا 10 متر وددر دما لعلميتن 20 أتليتات زساتفو خوينو كابدك تبعتيو أتليت برهانة تسفاي كابدك أنسيو دما أتليت كوخب تسفا قابر تعاوتو ملوم صحافي هاجراوي فدريشن أتلتيكس إيرترا أتو تحدث جبرون يرينا صحافة حبريتا علامات مدب نتوم قبل بنفس وكف إيرتراوي عزوز بوتا زلوم سماتات نمزكار مخانو تغيسو نت مدب نمعوات نزيد عرو وجنات موجيسو أولمبيكاوي أتليت زرسنا يتحدث بوجنو نوعلو جاجانو سماتات نازخ حستقبال كتركب زكال كم زيكونه بمجلات اتمدب حلنا وعقبت نخركبيلو عمت متزكايلو كم زخانة أرجعيتو عسات 4 سنة علم لخاوة معالتي ولنتا ولقسدم هي بهيوت زخونة دم بملقاس هيوت حاجزنا زداليون الحين بزبل تيما بدرجة هاجر بعسات 6 سنة أبكتما من دفرات الذكرى أبتناي زخر المدب بسلفي استسنين ولنتا ولقسدم زنت أبارق مساند أوتات قريبو مينستر تعنا أمينة نور حسين أبزس معتو قال تعالت نتوم تعنا وتقامات يخون حدقا حاجزنا زدالي وجنات بتبقسون مدحانهم دم كن لقس التزخاخر مهانات قيسا كل أكل حبرة سبن قحتوا بريخو ولنتا ولقسدم كسسن تسوي عام أبو منبر هجراوي محبر ولنتاوان لقدست دم أتمسال صوم قبر سلاسي دما اتمحبر نخعب نخم عبلن أبركتون زجبرو بمسكان تحسوا هجراوي بانك دم نمسسانا بذكاية تعري زيجاتات بمنح رايك ساتفوت أويعم نايكبر بريزيدنت هجراوي محبر ولنتاوان لقدست دم بريغادر جنرال تكير أسم بوجنو كابزوا ماكل حليفو أب كل نزباتات قيم زلوا محبر نتفتاتو نخدم فق زملكتهم أكلات زي تحلل تعرخ كايدوات حساسيبهم أبتي أجات أمي مدب متكال فلسن ولنتاو لقس دم كم تخايده وكيل إيرينا حبيرهم بتماسسالي بدرجة زبعان سبا أب كتما كرنات استخايدة تماسسالي نيزخر مرب جنفر محبر ولنتوان لقست دم كابز قوم أب سلسة إبرة كاب تمهارو كلاي درجان كوليجن شحن 340 شعاتن أهادو دم كم تلقسة تقاليتهم بمخنيات 10 سنة معالتي سماتات إيرترا أحتم تحدري بجزاءات إثيوبيا بعل حزب إيرترا استفدت أما قفعتات زترخ 624 قطعة زلوا قفع زرستو شامناي قط زانتات تمكرو قالي بعسة شوعات سنة أبداراش إكسبو أمريغم أبتي سنة سرعات عسانا دا إزانتات تمكرو قالي دراسن قازيت إنيان سلامون برها نبوليتيكاون وتهدراون هواهو نيت قفعتات زفت أملو زنبري قزي زقالت ثم تحسو تقيسو إزانتات أبربعة مدرحات تخفيلو قريبو كم زلوا قاليتهم متحف قفعي 44 زانتات كارتا قفعتات استفتأملهم بوتاتاتن وكلت سئلتاتن كمون كالق سندات كم زاد تقالل تحبرا عطو سولومون تاريخنا ملقات نخهلو سبوع لون عين مسخاخرن بهيوت كلو كنقوي علينا بمبال احتم تحدري أفلا ما كل تشحن 10 شمونتن سلسة توسخت قطعات نخدالو وطن كم زلوا حبيرهم
ቃል ጸሐፍት ዘቅረበ አቶ ጃዕፈር ሳልሕ ብወገኑ ብዕላልን ሓፈሻዊ ኣዛናት ዋን ጥራይ እንፈልጦ ስፍሓትን ጭካንን ናይ ተፈጻመ ብዝግባ ብዝትርኽ ተነባብን ሰሓብን ኣገባብ ወካል ጽሑፍ ከተዳሉ እቲ ዝዓበየ ብድሆታት ከም ዝነበረ ኣረድዮ ኣብቲ ኣጋጣሚ ገለ ካብቲ ትሕዝቶ መጽሓፍ ክንበብን ከሎ ናይ ዓይኒ መሰኻኽር እውን ተዘክሮም ኣካፊሎም ሕትም ትሕድሪ ካብ 2013 ጀሚሩ ሓመድ ድበናዶ መቐይሮ ፈንቅል መፈጸምታ ደጀን ገለ ደቂ ኣንስትዮ ንኣፋን ዘርእስቱ 7 ቅጽታት መጽሓፍ ዛንታ ተዘክሮታት ገሊ ንሕትመት ምብቅዑ ይዝከር سلام زخبركم تعزبتي نلومي 18 سنة استرالو علتها وزينا سبورت انهم نخبر 10 سنة مع السماتات ارترا بمتحبار اولمبيكاوي اتليت زرسنا يتادسن هاغراويا وهادي شماغل بعلات زكاير حباراو غيان ولدرن لوم سنبت نغو تخايدوم ابزي فلما كاب شدا تبغيسو ناب ميرا بحت مسكرن بني حبار زغمتاو غيا غعزو زفلمه ولدر منستراتن لعلوت حلفت منغستن جنبارن كمون باشحز قصر حزبي اتليتاتن سلطنتي جراسروتن تساتيفوم بالحرزي ابتخايد ناي كلتي صوتان 10000 متر ولدر كاب انستيو اتليت زوا ماكل كوخب تسفا قبر نور دراب ب 37 دقيقه 25 كاليتن 38 نوس كاليتن بمفصام عود خوينا كاب دك تبعتيو دما تيدروس امانيل ناي ماكل اب فصامن نتوم كمور حزو على اتليتات بمرحرح ب 31 دقيقه 33 كاليتن 58 نوس كاليتن عود خوينم كرات عزبتي ريبورتاج نايز بمخنيات مع السماعات تخيل حوارا وغيا صباح سوني كان اربلكم ينام سبورتاون تفتات አባላት ኃይልታት ምክልኻል ኤርትራ እዚ ተወርዋራ ኃይል ይቀጽላሎም ጾታ ኩዕሶ መርበብ እዚ ተወርዋራ ኃይል ናይ ቀዳማይ ዙርያ ውድድሩ ኣብ እዛዝምሉ ኣጋጣሚ ጋንታ ደቂ ኣንስትዮ ባርዕን ተኮርን ተረኺበን ኣብ ጾታ ዝሓሸ ብቕዓት ተጻዋቲ ሒዛ ዝቐረበት ባርዕ ንጾታ ብምቁጻር ኣብ ልዕልታ ብገዲም ተጻዋቲት ሕሪት ወልዳይ ትምራሕ ቶከር ክልተ ባር ተዓዊታ سعيبنا بميداز وردا غانتا دك تبعتيو بدهون اخوارنين الصوتا نوصيت سلسته مرحت غانتا تزصلو بمنبارو كلتين غانتا تطنققن كم تصاوتا رغوت نيرو بدو كلته غيزي خطعوتن كلا اخوار دما حدا سعرتن عوتنا مزغيباين ترخيبن ابزي بزو حفقار قعسه مربب استرخبو الصوتا كاب فلما تصاوتا اخوارين بلو صوتا كان صبارقو ترايم انتخون كلتين غانتا ببرنا تعوتا كسب 50 صوتا بتصحن اتاني موداتا صوتا دما اخوار تعويتن بحفشاو صيد دما سلسته بخلته تصبل ليلهم بز مسرت بحفشاو نطق قعسه مربب دك انستيو غانتا بدو مريحة نقدام زوريا خد كلسون كلا أمريكا تبعتي دما غانتا بارع مرحيت قدام زوريا لام سبورتاو ودرات توروا حيلي بني اتلتيكس ودرات زمت سومون قتل اليوم